منهنجو هڪڙو نظم حاضر آهي، ڪاليداس ڪبير ۽ مان. منهنجي دل ۾ ڪير نچي ٿي، ڄڻ ته ازل کان ڇير نچي ٿي. ڇم ڇم آهي ڌڙڪن ۾ ڪا، دل ڀي ساز بڻي وئي آهي. سو آواز بڻي وئي آهي، جيڪو ميران جي سرندي مان راجستان کان پنڌ هليو هو، موهن جي مٽيء تي ترسيو ۽ پوء منهنجي من تي برسيو. جنهن مان هي انداز ڦٽا هن، رقصم جا آواز ڦٽا هن. هي جو اڀ انڌيرو آهي، تارن جو آکيرو آهي. هي جو اڀ انڌيرو آهي، تارن جو آکيرو آهي، تنهن مان ڪيڏا خيال لهن ٿا. ڇا ڇا سر ۽ تال لهن ٿا، جيڪي مون کي پرتا آهن، تارا منهنجا سرتا آهن. تارا منهنجا سرتا آهن، جنهن جو ساٿ وٺي ويو مون کي ڪاليداس جي ڪويتا گهر ۾. منهنجو آڌر ڀاء ڪيو جنهن، سيني لاء هيئن چيو جنهن، تنهنجي ڪويتا، تنهنجا منظر، تنهنجو موهه به ساڳيو آهي. تو وٽ مڌ اها ئي ساڳي، پر خوشبوء ۽ رنگ نئون اٿس، مستيء وارو ڍنگ نئون اٿس. تارن جي هن موڙ تي بيٺو يار ڪبير چتائي مون کي، هن جي گهور غضب جي آهي. مرڪي مون کي سڏ ڪري ٿو، خيال سمورا گڏ ڪري ٿو. آئون به پنهنجي ڪوتا آڻي هن جي آڏو پيش ڪيان ٿو، کن لاء پنهنجو پاڻ وساري هن جي گهورن منجهه لهان ٿو. پوء هو منهنجي ڏات ڏسي ٿو، ڌرتيء تي هڪ جوهه وجهي ٿو، مرڪي منهنجو نرڙ چمي پوء هيئن چوي ٿو، تو ۾ ساڳي لاٽ ٻري ٿي، پر جوتيء جو جاهه نئون آ. تنهنجي منهنجي مٽي ساڳي، پر تو ۾ جو ساهه نئون آ ۽ ها، هي ويساهه نئون آ، تنهنجي ڏات اها پل آهي، جيڪا دورن کي جوڙي ٿي، تنهنجي دل جيڪو ووڙي ٿي، ساري بات انهيء ۾ آهي، سا سوغات انهيء ۾ آهي. سڪ سدائين جنهن ۾ سڀ کي. سڪ سدائين جنهن جي سڀ کي، پر سا هر ڪو ڪين پسي ٿو. تو جا واڳ ورائي آهي، تو جا وک وڌائي آهي، تنهنجو ماڳ سهائي آهي تهذيبن جي. مان تاريخ جي رٿ تي اڏري ڪاڳر جي آڳنڌ لهان ٿو ۽ پوء هڪڙو نظم لکان ٿو. نظم سمورو عشق لڳي ٿو، جنهن ۾ ڪيئي راز رکان ٿو، آزاديء جا، امن جا، سک جا، ڪيئي نوان اتهاس لکان ٿو، جيڪي مون کان پوء رچڻا هن، جيڪي مون کان پوء نچڻا هن. نظم اهو به ڏس ڏئي ٿو، مون ۾ سائي ڇير نچي ٿي، جيڪا ازلان رقصان آهي. ڳٽ ڳچيء جا ڳارڻ جي لاء، سرحد ليڪا ڊاهڻ جي لاء، سرحد ليڪا ڊاهڻ جي لاء.